چا چڑھیا تے نالے ساہ چڑھیا۔ وی میں 3 وڄے دے توں میرے کمرے چ آ وڑیا۔ خبیث انسان ہے، تیکوں شرم نہیں آندی؟ ماہ رمضان ہے۔ اے ایندے نال صحیح تھیندا پئے۔ ماہ رمضان اچ گانے لائی پیا، چنڳا تھیندا پیا، لعنت۔ ہے میں لٹ ڳیا، برباد تھی، ہک ابو دا موبائل چاتی ودا میں، ہک چاچی دا۔ میں لٹ ڳیا تاں ہونڈے تے چڑھ ڳیا۔ ہݨ میں کیا کریساں، میݙی کھاوݨی روٹی حرام تھی ڳئی ہے۔ یار ہݨ میکوں ابا کٹسی۔ تہاݙی مݨکی بھریجے، ڄنگھ ترٹے۔ میں کوئی تہاݙا دشمن ہامی، میکوں چاٹ مار ڳیو۔ او بھائی جان، چیو تھی اے، کیوں ایویں سر کوں نپی پئیں؟ او بھاویں برباد تھیون ݙوویں ڄݨے، میکوں چاٹ مار کے مل ڳئے ہونڈے تے۔ اچھا، میرے بھرا کوں مارے نے۔ اٹھ۔ بھائی جان، توں اتھاں کیا کریندا ٻیٹھیں؟ برباد تھیون، اتھاں ݙو ہونڈے تے آئن، میݙے ݙو ترے موبائل چا ڳئن تے ہک ہینڈ فری چا ڳئن، بھڄ ڳئن۔ اچھا، میرے بھرا کوں چاٹ ماری نے، اٹھی ڄل، انہاں کوں چھڑیسوں کوئی نہ۔ اوئی آئی فون ہے 6 لکھ روپے دا۔ اے وی بھلا چنڳا موبائل ہے، سام سنگ دا موبائل ہے۔ وݙا آیا گانے سݨݨ والا، توری دی شکل والا۔ امیر تھی ڳئے سے، فائیو سٹار ہوٹل تے اماں ناشتہ ونڄ کریسوں۔ اے غریب لوک کیا پتے نے؟ ناشتہ نہ کریسوں، میں مرے ٹکر کھاسوں۔ ہاں، ٹکر ونڄ کرینے۔ ایݙے موبائل ہی ہن تاں، اور ݙے وے موبائل۔ بھائی جان، ہݨ کیا کروں؟ نہ، تساں میݙے بھرا کوں مار کے بھڄ آئے وے۔